اے تاں جناب نے ساݙی دل دی ڳالھ کیتی ہے۔ جیڑھے ساݙے 16 نکات ہن، او انشاءاللہ جناب ݙیکھسن، اویلیبل ہݨ وی ہوسن پئے۔ یونیورسٹی او ساݙی پرائرٹیز دے وچ ہے۔ جیڑھی ساݙی لاسٹ ٹائم چیف منسٹر صاحب دے نال ساݙی ڈویژن دی میٹنگ تھئی، اوندے وچ ساݙی ایڈمنسٹریشن وی موجود ہئی، اساں وی ہاسے اوندے وچ۔ اوندے وچ ساݙی جیڑھی ہے فرسٹ ڈیمانڈ ہے یونیورسٹی دی۔ ساݙے بیچارے اتھوں دے لوگ، بیچارے سٹوڈنٹس ویندے رہندے ہن فیصل آباد تک، لاہور تک، ملتان تک، لیکن ہݨ ایکسپینس اتنا زیادہ تھی ڳئے جو او بیچارے میٹ نہیں کر سڳدے۔ اساں چاہندوں کوالٹی آف ایجوکیشن یونیورسٹی دی صورت دے وچ انہیں کوں راجن پور دے وچ ملے، راجن پور دے وچ مہیا تھیوے۔ تے انشاءاللہ اساں اوندے واسطے بہت زیادہ سٹرگل we کیتی پیوں۔ اساں نے سٹیٹ لینڈ جیڑھی جیڑھی جاہ دے اتے اویلیبل ہئی انڈس ہائی وے دے نال، او وی اساں یونیورسٹی واسطے چیف منسٹر صاحب کوں اساں ریکویسٹ کر آئے ہوں، او وی اساں انہیں کوں ݙیوا آئے ہوں۔ چیف منسٹر صاحب ساݙے نال وعدہ وی کیتی کھڑن، جوں ہی او راجن پور دے وچ آسن، انہیں دا کوئی پلان انشاءاللہ تعالیٰ جلدی آسن انشاءاللہ راجن پور دے وچ، تے او انشاءاللہ تعالیٰ یونیورسٹی دا وی ضرور اعلان کریسن۔ ویسے عمران خان صاحب نے، ساݙے پرائم منسٹر صاحب نے، چیف منسٹر صاحب نے ساݙے نال وعدہ کیتا ہویا ہے، میں ہر ڈسٹرکٹ دے وچ، پنجاب دے ہر ڈسٹرکٹ دے وچ اساں نے یونیورسٹی گھن تے آوݨی ہے۔ لیکن اوں کنوں وی فوری ساݙی اے خواہش ہوسے جو بھئی جے تک کیمپس ریڈی تھیندے یا اوندے واسطے حالی یا حالی جتنا وی ٻہوں وݙا پروسیس ہے یا پروسیجر ہے، اوندے واسطے جلد از جلد بھئی ساکوں کوئی سب کیمپس ݙے ݙتا ونڄے، چاہے خواجہ فرید یونیورسٹی تے ݙے ݙتا ونڄے، بی زیڈ یو تے ݙے ݙتا ونڄے، تاکہ اتھاں ایڈمیشن شروع تھی ونڄن، تاکہ سٹوڈنٹس انہیں کوں ریلیف مل ونڄے، تاکہ او اتھیں اپݨے ایڈمیشن وی کرا سڳن۔ فیکلٹی وی اچھی کنوں اچھی، او ساݙی خواہش ہے اتھاں کرا ونڄے۔ ساݙے حالانکہ راجن پور دے وچ پی ایچ ڈی وی لوگ ہن۔ آواز آندی پئی ہے؟ اتنا، جی سئیں آندی پئی ہے۔ ساݙے راجن پور دے وچ اتنا ماشاءاللہ بریلینٹ تے ٹیلنٹڈ لوگ اتھاں الحمدللہ ہن پئے، ساکوں انہیں دی خدمات حاصل گھنݨیاں چاہیدیاں ہن۔ اساں چاہندوں بھئی ساݙی بہترین فیکلٹی آوے راجن پور دے وچ۔ یونیورسٹی تاں سر ساݙی ایویں سمجھو ساݙا ایک خواب وی ہے تے ساݙی ایک پرائرٹی وی ہے، جو بھئی ہیکوں اساں گھن تے آؤں۔ تے ساکوں اللہ تعالیٰ دے اتے پورا امید وی ہے، توکل وی ہے جو بھئی اللہ تعالیٰ اے ساݙی خواہش انشاءاللہ بہت جلد پوری کریسے۔ جو بھئی راجن پور دے وچ اساں انشاءاللہ یونیورسٹی گھن تے آؤسوں۔ ساݙی سیکنڈ جیڑھی پرائرٹی ہے او ہے سوئی گیس۔ سوئی گیس وی اساں اتھاں گھن تے آؤں۔ میں ویسے ایم ڈی صاحب کوں وی ملیا ہم، لاہور دے وچ میری ہن دے نال وی میٹنگ تھئی، میں انہیں کنے we request چا تے ڳیا ہم، بھائی اساں کنوں کم از کم 100 کلومیٹر دور سوئی دے وچ اتھوں کہ سوئی گیس نکلدی پئی ہے، جیڑھے کافی اضلاع، دور دور اضلاع دے وچ ویندی پئی ہے تے پاکستان دے مختلف کونے دے وچ ویندی پئی ہے۔ لیکن اساں تاں بالکل ہمسائے وی ٻیٹھوں، سوئی دے بارڈر دے اتے ٻیٹھوں، تے اساں ایں شے کنوں بڑے عرصے کنوں محروم ہوں۔ لیکن انشاءاللہ تعالیٰ پاکستان تحریک انصاف the government دے اتے لوکیں کوں بڑا توقعات ہن، تے ساکوں وی اللہ تعالیٰ دے اتے امید ہے، انشاءاللہ تعالیٰ سوئی گیس والا وی مسئلہ اللہ کرسے جلدی حل تھی ویسے۔ تے انشاءاللہ ساݙی جیڑھی فرسٹ جیڑھی ہے اپݨی پرائرٹی او ہے یونیورسٹی دے واسطے۔ تے ٻیا ساݙی خواہش ہے سئیں جیندے اتے اساں جیڑھا حالی جیڑھے پائپ لائن دے وچ جیڑھے منصوبے ہن، فاضل پور دی آر ایچ سی کوں وی اساں ٹی ایچ کیو لیول دے اتے گھن ونڄوں۔ تے انشاءاللہ تعالیٰ پوری امید ہے جو بھئی او انشاءاللہ تعالیٰ بہت جلد تھی ویسے۔ ایویں ساݙے جتھاں جتھاں وی بی ایچ you ہن، او ساݙے حلقے دے وچ یا راجن پور دے وچ جتھاں وی ہن، انہیں دی وی اپ گریڈیشن واسطے اساں چیف منسٹر صاحب کوں ریکویسٹ کیتی کھڑوں۔ باقی اللہ تعالیٰ نے ساکوں موقع فراہم کیتے، اللہ تعالیٰ نے ساکوں عزت ݙتی ہے۔ اللہ تعالیٰ دا جتنا وی شکریہ ادا کروں اتنا کم ہے۔ اللہ تعالیٰ نے ساکوں اے وی اعزاز ݙتے، میکوں Chairman Standing Committee for Local Government۔ اوندے وچ عمران خان صاحب دا ویژن ہا جو بھئی اساں نچلی سطح تک اختیارات جیڑھے ہن منتقل کروں۔ نچلی سطح تک جیڑھے اختیارات ہن، او وی اساں منتقل کروں۔ اوندے اتے او چاہندے پئے ہن جو بھئی ایہو جیہا بلدیاتی نظام آوے، کیونکہ اتھاں اپݨا ساݙے ملک دے وچ کݙہیں وی بلدیاتی نظام دا کوئی وی سیٹ اپ مستقل نہیں بݨ سڳیا، جیندے وچ گراؤنڈ لیول تک اختیارات دی منتقلی ڳئی ہووے، فنڈز ڳئے ہوون۔ اگر او فنڈز ویندے وی ہن تاں ضلع دے وچ تاں ضلع چیئرمین دا اختیار ہوندا، او ہک جاہ تے لیندا، ہک جاہ تے علاقہ مکمل طور تے محروم ہوندا۔ ایویں ہی تحصیل دے وچ اگر فنڈ ویندا ہا تاں او صرف ہک چیئرمین دا مرہون منت ہوندی پوری تحصیل۔ او وی ہوندے منشا دے مطابق بھئی ہک جاہ تے فنڈ لڳ ویندے ہن، ٻی جاہ مکمل طور دے اتے نظر انداز تے محروم تھی ویندی۔ اے اساں عمران خان صاحب دے ویژن کوں سلوٹ کریندوں جو او ولیج کونسل، پنچایت کونسل تے شہریں دے وچ نیبرہڈ کونسل، ایویں ہی میونسپل کمیٹیز، تحصیل کونسل دا ہݨے او ہک قانون گھن تے آیوں اساں پنجاب اسمبلی دے وچ، جیندے تحت ہوندے اتے کم وی بڑی تیزی دے نال جاری ہے۔ ہݨ انشاءاللہ کجھ عرصے تک میونسپل کمیٹیز تے ہݨ دے نال جیڑھے نیبرہڈ کونسل ہن، انہیں دے حلقہ بندیاں تھیسن۔ تے ہر موضع کوں، جتنا وی پنجاب دے وچ مواضعات ہن، ہر موضع جیندی آبادی 20,000 کنوں گھٹ ہے تاں او ہک ولیج کونسل ہے، جیندی آبادی 20,000 کنوں زیادہ ہے تاں او آٹومیٹیکلی ٹاؤن کمیٹی، اگر ہوں کنوں زیادہ ہے، 50,000 کنوں زیادہ ہے، تاں ہوں کوں آٹومیٹیکلی میونسپل کمیٹی والا درجہ مل ڳئے۔ ایندے وچ ساݙا ایہو ہا جو بھئی اختیارات دی جیڑھی منتقلی ہے، او اپݨا نچلی سطح تک ونڄے پئی، تاکہ جیڑھی وی فنڈنگ ہے، ہر موضع کوں باحصہ برابر فنڈ ملے۔ ولیج کونسل ہے، انہاں دی مشاورت دے نال، او کتھائیں ݙو ممبرز ہن، کتھائیں ترے ممبرز ہن، کتھائیں چار ہن، انہاں دی مشاورت دے نال ہوں پورے موضع دے اتے باحصہ برابر جیڑھی فنڈ دی تقسیم تے ہووے تے اختیارات وی اوہو تک استعمال تھیون۔ اے ساݙے عمران خان صاحب دا ویژن ہا، اساں انہیں کوں سیلوٹ پیش کریندوں جو جیڑھا او خواب گھن تے آئے ہن، انشاءاللہ تعالیٰ اونکوں عملی جامہ ٻہوں جلد بلدیاتی الیکشن دی صورت دے وچ انشاءاللہ اساں گھن تے آؤسوں۔ ٻیا ساݙی خواہش وی ہے، کوشش وی ہے سر، فاضل پور دے وچ اساں ہک کاٹن ریسرچ سینٹر وی اساں ہک منظور کروائے سے۔ اوندے واسطے ایلوکیشن وی تھی ڳئی فنڈ دی، اوندے ٹینڈر وی تھی ڳئے، لیکن کرونا دی وجہ کنوں جیڑھا کم کجھ جیڑھے ہن سٹاپ تھی ڳئے، کیونکہ ساݙا ملک پہلے وی معاشی مشکلات دا شکار ہے۔ کرونا دی وجہ کنوں جیویں پوری دنیا دے اتے اثرات پن، اوویں ساݙے ملک دے اتے وی معاشی حالات جیڑھے ہن، او ساݙے زیادہ ویک تھین۔ لیکن اللہ تعالیٰ دی ذات اتے پر امید ہوں، انشاءاللہ تعالیٰ ٻہوں جلد راجن پور دے لوگ، دوست جیڑھے ہن، خوشخبریاں سݨسن راجن پور دے واسطے۔ اچھا، فاضل پور دے واسطے الحمدللہ میں تے سر ہک اپݨا او پیچھے ݙسیندا ٻیٹھاں جو جی، جی، ݙسو، ݙسو۔ ساݙے بھائی وی ہن تے احمد علی خان دریشک صاحب، تے انہیں دی کوشش دے نال تے اساں چیف منسٹر صاحب کوں وی ریکویسٹ کیتی ہاسے۔ تے اللہ تعالیٰ نے فاضل پور دے واسطے لینڈ ریکارڈ سینٹر تے حاجی پور دے واسطے لینڈ ریکارڈ سینٹر the office وی جیڑھا ہے، او وی الحمدللہ منظور تھی ڳئے۔ اوندے اتے وی ٻہوں جلد انشاءاللہ تعالیٰ کم شروع تھی ویسے۔ ایویں ہی فاضل پور دے وچ کوئی سٹیڈیم اڄ تک نہ ہا۔ اساں سپورٹس دے واسطے، یوتھ دے واسطے ساݙی کوشش ہے جو بھئی فاضل پور دے وچ ہک سٹیڈیم انشاءاللہ تعالیٰ اساں بہت جلد اساں منظور کروں۔